سلامكم يبزع تغاتلتي مدبات يري مغسب كما ياللخم كم تلمود نعخم يوكي زبلنايو حدشتي سنتواو زعباتات حزنا دابا خلناكم لنا نعملو تحزتو يبلكم سناي مكتتال إيري مغسب انترتينمنت وريتي سنتواويت المازي يوحنس مس أرارات انترتينمنت أبزا كايدتو قال محتد بقوداي ولادن حدارن مقورات درفتاتا مسيوتا متسار كمزلوانن كالئن بسفيحو قليتاتهم ازي بزعبازا كم سما الماس نتباب زخونات دمتصاويد قال كنبلكم اب زخونات سرحو سراح روسو زخالة تباب بالحن تقداس نتنيو زحتكا اتمنتاي نتي زحسب كايو اما فتسمتو ابتيخا نابهز بي مساورد كايو تغبال ند يركب علاموون بقبو يوكا اب التفريوم سرحات تتنكيكان غزي خوفي خانيخا كسرحم زلكا اتي التفريو زلخا نغرغن ترغمو نعخا تراي زرداكا كخون يبلون مخنياتو نغزارس خايلكا تعيو سرح تراي سلازيكونه زياده دلونتن صفوفنتن يدليكا سراحكا بعين بزحات كرأه كدل سلازخل تتلابنتو يخون صباغيو كم نمبال ابرتيخا مصعر يدليكا دمتصاويت الماز يوحنس اب كتما من دفريات وليدا جبها ابتبوتا سلازنبرو نهصان زنبرت الماز بوعيا نطفتان تغهاتان حنجيرو زي تصاوتا تغرالاي نبرن فتوتي بمنبارا بشحن 978 اذا بلح قلعه مسانايا انابلو كوعلوان كحدروان جمرو صدر الماز ايفتون تغادل تغنانقيدوم فتاو الماز توسيغوخا جبها نقال 9 عامت حيزم ناباركا وريدوم الماز هوميب ابزبها البوتا ابيت مرت صبح اتيا مهرو كتقسم جمرات غوني تمرتا دما ابالاون تفتات ان تساتفت بخلته وغن كلته فلطت ان قسمه تغعزت انت خونغن كونتات ميدا زيرغو ان خونه سلازمصه بشحن 982 ناب سودان تسدت اب سودان دما 6 عامت مستقمطت اب شحن 988 ناب جرمن تسديدا كساب حج دما ابو تقمطالا ابز حج وان دما ناب هاجرا ايرترا تمليسا تركب دمتصاويت الماز فلما نسنت باب إيدا زنبرتلو أميدا مستوم نايبهالاون تفتات بصوتا آغا وقحتا اتبل بزعبا قدلي اتقلز درف جمرات اتا درفي لببو زحاز تنكفت هاجر كتزمت نابي تهدم زبل تحستو دمايني روا الماز كندبتا نافيغيه تبل درفيا بخلو افكار سنت باب تذكر اذا درفي امن دفرا قال 5 عامتا بيلا ابز نبرت الاوانيو اب كباب من دفرا ابز نبره وق تسوؤو تغادل تجبها صلا اغوتيتو ناب كتما دحري متاو حد خابኦም ود 25 بيلو زخون قوز حنقول فسيسو معنطو وصيو دمو خزاري استعذبتو الماز ابا امورا زياس زخري يخينوا كابت فصامه تبغيسا دما نافيغيه بمبال ترغم ناصنتن هاجرن بناي فراوزان تامسيلا بحاجز فصم يوحنس وشطاوي حسابات غليصاتو ونندليتن سلازدفاف ادما اب جرمن ناي فلما خاصيت احتمت اب حزب دما ازيو صبو تقبالنت رخبت نافيغيه انا نافيغيه ذكيريه انا ذكيريه تفتوى فغري ارحيقم سكدا لبي سعيبو مسو خدا مقال سينا انخو يصوع انت ابخاغن نامن كتره بسنك فري امعوت حريره متان كسمع اسفي حج عريره لبي مسخايو اي قرص انتسفا يبلين انا كابخا حلفا چكين كاللي ديخا بحقي ان راخاني ابسقاي ابچنكي ليتي خون قطري ينقبقبي بهرر فصماي كالكون قسينه حدر فغر برتيعني سينلو عقلي قصالو خوينني زي ارق زي بلي انت مدح نفسي برهان عيني اب عالم تليخا قلطيف كامصني چكين كاللي ديخا بحقي ان راخاني ابسقايا بريت طعم زيما
አልማዝ ኣብ ሓቀኛ ታሪክ ህይወታ ዝተመርኮሰ ደርፊያ ክደርፋን ቂዳ እታ ዛንታ ናይታ ደርፊ ድማ ሓደ ብፍቅሪ አልማዝ ዝተሰነፈ ጎበዝ ከም ዘፍቅራ ኩሉ ሰብ ስለ ዝፈልጥ ዝነበረ አልማዝ ድማ ነቲ ዛንታ ንሳ ከም ዘፍቀረት ብምቕያር ሰራሓታ ኣብ ህዝቢ ድማ ጽቡቕ ተሰማዕነት ረኸበት እታ ደርፊ ኣይተሰምዐን እምበር እያ ትብል ገለ ካብ ጣዕማ ምስ ነስተማቕር ድማ ኣይተሰምዐን እምበር ናትካ ዝተሓቢኡ ምፍቃሪ ንዓኻ ግን ኩሉ ሰብ ሰሚዑ ልበይ ሓያል እዩ ብርቱዕ ነይሩ ብፍቅርኻ ግን ተሳዒሩ ሓቢኤ ክእሎን ንፍቅርኻ ወይ ንዘለላ ሽኮሪኻ ዘረባ ሰብ ፋይዳ የብሉን ኣይትፍራሐዮ ኣይትወሰን ዘይንደፍሮ ሚዛን ሓደ ኣብ እዋኑ ምተበልዐ ከም ዘፍቅሮ ንኽዛረብ ኣይፈርሕን ሕሜታ ሰብ ፍቅሪ ጥዑም እዩ ንኸተፍቅር ተሓልፈሉ ስለ ነገር ፍቅሪ ማለት እሽሻይ ማለት ህያብ ተፈጥሮ ናይ ወዲ ሰብ ካብዚ ዝጥዕም እንታይ ኣሎ ስለምንታይ ከ ትምርምሮ አልማዝ ድምፃዊ ጥራይ አይነበረትን ኣብ ሰማንያታት ተዋሳይት ምንባራ እውን እዩ ዝፍለጥ ብዙሕ ዕድል ስለ ዘይረኸበት ግን ናብ ደርፊ ጥራይ ዘንቢላ ተረፈት እታ ኣብቲ ግዜቲ ዝሰርሐታ ድማ ሰነዳዊት ፊልም ኮይና ካብ ሃፀይ ሃይለ ስላሴ ጀሚሩ ንዝነበረ ግብዕ ጸላኢ እትትርኽ ዛንታያ ነይራ ብቐንዱ ብዛዕባ ሓንቲ ስድራ እትገልጽ ኮይና ንአልማዝ ካብ ቤት ትምህርቲ ጽባሕ ወሲዶም እዮም ኣዋሲኦማ ብፍላይ ኣብ ሽወደን ድማ ብዙሕ ሰርሐት እታ ሰነዳዊት ፊልም ብቐንዱ ኣብ ጎልጃ ተሰሪሓ ብድሕሪኡ ግን ኩነታት ስደት ስለ ዘርከበ አልማዝ ናብ ሱዳን ኣምርሐት አልማዝ ኣብ ምንቅስቃስ እውን ጽቡቕ ብልጫ ስለ ዘለዋ ነቲ ትደርፎ ብመልክዕ ምንቅስቃስ መልእኽቲ ብምሕላፍ ተዋስኦ ትውስኸሉ ብድሕሪ እዚ እውን ቀፂላ ናብ ኤርትራ መፂኣ ነቶም በጃዛ ሃገር ዝሓለፉን ክሳብ ሕጂ ኣብ ምሕላዋን ምህናፃን ተዋፊሮም ዘለዉ ጀጋኑ ንምምስጋን ካብ ሃብቶም የማነ ምስጋና ንጅግና እትብል ደርፊ ሰረሐት ብዙሓት ኤርትራውያን ነዛ ሕጂ እነስተማቕራ ዘለና ናጽነት ከምጽኡ ብዙሕ ዋጋ ከፊሎም እዮም ኣብ ስደት ዝነብር ህዝብና ኣብ ግዜ ቃልሲ ዝነበሮ ተራ ክለዓል እንከሎ ሸፈፍ ኢልካ ጥራይ ዝሕለፍ ኣይኮነን ብፍላይ ደቂ ኣንስትዮ ኣብ ሰብዓታት ዘርእዮ ዝነበራ ተወፋይነትን ኒሕን ብቓላት ክትገልጾ ከቢድ እዩ ኣብ ግዜ ብረታዊ ቃልሲ ኣብ ወፃኢ ሃገር ብምዃን ዝውፈያ ዝነበራ ድሕረን ድማ ካብ ኣብ ስደት ኣብ ማእኸል ቃልሲ ህዝብና ብምዃን ምግዳል ይሕሸና ዝበላን ዘገልገላን ኣዝየን ብዙሓት እየን ኤርትራውያን ክሳብ ሕጂ ኣብ ዝሓለፍናዮ በዳህ መድረኽ መሪሕን ወሳንን ግደ ክጻወት ጸንሐ ናይ መንእስያትና ንቕሓትን ካብኡ ዝመንጨወ ልዑል ሃገራውነትን ተወፋይነትን እዩ ሕጂ እውን ግደ መንእሰያት ወትሩ ኣብ ቅድሚት ዝስራዕ እዩ ምኽንያቱ ዋሕዚ ድሕነትን ምዕባለን ሓንቲ ሃገር ብቐንዱ መንእሰይ ስለ ዝኾነ ነዚ ብግቡእ ዝተረድአት አልማዝ ድማ ንጅግንነቶም ንምምስካር ክደርፈሎም እያ ዝመረፀት አልማዝ ሽሕ እኳ ኣብ ስደት ብሰንኪ ዘለዋ ሕፅረት ግዜ ብዙሕ ደርፍታት እንተዘየውፅአት እታ ቀዳመይቲ ኣልቡማ ግን ክሳብ ሕጂያ ትስማዕ ዘላ እቲ ወንን ድልየትን ኣቦቱን እናሃለዎ ድማ ብኩሉ እኹል ኣራኽቦ ስለ ዘይተረኽበ ናብ ስነ ጥበብ ተዋፊራ ክትሰርሕ ኣይከኣለትን ይኹን እምበር እቲ መንፈሳ ግን ምስ ኤርትራን ኣብ ኤርትራን ስለ ዘሎ ምስ ግዜ ዳግም ናብ ስነ ጥበብ ትምለሰሉ መዳይ ክህሉ ግድነት እዩ ምኽንያቱ ኤርትራዊ ኣብ ዝሃለዎ ሃልዩ ወትሩ ሃገረይ ምስ በለ እዩ ቅድሚ ሃገር ዝስራዕ ዋላ ሓደ ነገር ብዘይምህላው ዋላቲ ኣብ ስደት ዝነበረን ዘሎን ኩሉ ሓሳቡን ቀልቡን ብዛዕባ ሃገሩ እዩ ዘሎ እምበኣር ዝኸበርኩም ተኸታተልቲ ኤሪ መኽሰብ ንሎሚ ዝበልናዮ ትሕዝቶ ብዛዕባ አልማዝ ዮሃንስ እዚ ስማዕኹም ወይ ነይሩ በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉይ ተስፋና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንምለሰኩም በቶም ካልኦት መደባትና ተዘናግዑ ክቡራት ተኸታተልትና ስታፊኹም ኣብ መደብና ዕዙ ስለ ዝኾነ ርእይቶ መረምታን ነቐፌታን ኣብ ማህባይ ትሕመቑ ከምኡውን ብወገና ክቐርብ ኣለዎ ትብልዎ መደባት ጆባ ክንብለኩም ወትሩ ቁርባት ኢና ኩልቲ ዝቕፅል መደባትና ኣብ ሰዓቱ መታን ክበፅሐኩም ከዓ ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ምጽቃጥን ሼርን ምባል እጃንኩም እሞ ኣይትረስዑና በልና
ብምክትታልኩም ኣዚናይና ነመስግን ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላለዩ መሃርን ኣዘናግዕን ትሕዝቶታት ክሳብ እንራኸብ ሰላም ጥዕናን ረህዋን ንኹልና ሰሰናዩ ኤሪ መኽሰብ ኢንተርቴይንመንት